اواز کون کی بسی مزہ دزان نے امام جوڑا حق الاستماع پر دا خبر کو. وہ ٹوپی ڈرامے خود بھی ڈرامے باز، دوسروں کو بھی، اور ان کے پاس جانے والے بیوقوف. اور ان لوگوں کے پاس جانے والوں کی دنیا میں سزا یہ ہے کہ یہ ساری زندگی انہی فلیتوں پلیتوں میں بول لو نا یار رہتے. کیونکہ مجھے اس موضوع پر غصہ اس لیے آتا ہے کہ بول بول کے تھک گئے مگر پبلک جانا نہیں چھوڑ. زمین دے ایمانونو دا عقیدو حفاظتو کی ویسی بلا فتنہ راوتی دا کردی سے مولا علی کردی پیجنی کن دا چوف والا سرکار رور دے دوی منوس خیر ویجی دے چارا گانا دے رنداو دے داک دے دغک دا عرب علماء بخبری کرید دے سعودی عرب کی نویشہ ہے ودلت مدینہ کی دا قصہ شتا تکڑا دا خیالو جدام کسی دا قصو والد بوئی تو خیلہ جولو کو واپسی والے. حیران مزر دی بازو خلقو تیچی او سڑے و تو قرآن و حدیث بیانی دا اگر سر طبیعت بن لئی جو سڑے دا کسی کی دا دروغ دا بس باقا پسی برو گئے دا اللہ نے یر پکار چی او دا ہری خبری تحقیق پکار دے ہر آواز کون کی بسی مزہ دزان نے امام جوڑا حق الاستماع لگا قرآن و حدیث تا گورا جی سو یو سڑے را گئے ویزا جی مال اندر اولی استرگی بیکار شروع کیا مال کانر اولی غگن بیکار شروع تو بس روان شی تو خود دی سڑی اصل نسل کو گورا کیا نا دا سڑے عالم دے کنا دے دے کا عالم دے دے دا کمزینہ فارغ دے دا عقیدہ صدا دا منحج صدے دے دس مطلب نہیں کنا ورزا بسی سب خیال لے نو تحقیق کوئی رونو طور دا زمان دا نصیحت تے زمان گورے پا دی اخپلو پختنو باندے خصوصاً نو بیا عموماً پا طور مسلمانوں باندے زرس ویزی ذکر من دا قسم خبری کو یعنی کہ ہر قسم مولا دے کہ قبوری دے کہ صوفی دے کہ ہر سوک دے زمان مسئلہ سے ذاتی دشمنی کو نشتی چاہ سر خبر دی دا پارا کو چی چرتا زمان دی مسلمانانو دا دین خراب نشی چرتا عقیدے خراب نشی چرتا منحج گڑوڑ نشی دا گی دا پارا دا خبر کو اللہ دی زمان دا ایمانونو دا عقیدو حفاظتو کی. وہ ٹوپی ڈرامے خود بھی ڈرامے باز، دوسروں کو بھی، اور ان کے پاس جانے والے بیوقوف. اور ان لوگوں کے پاس جانے والوں کی دنیا میں سزا یہ ہے کہ یہ ساری زندگی انہی فلیتوں پلیتوں میں بول لو نا یار رہتے. کیونکہ مجھے اس موضوع پر غصہ اس لیے آتا ہے کہ بول بول کے تھک گئے مگر پبلک جانا نہیں چھوڑ رہی. کالز آتی ہیں کہ ادھر گئے تھے روحانی والے کے پاس تو پھر یہ ہوا، پھر میں نے کہا گئے کیوں تھے؟ کہنے لگے پریشان تھے، کیا کرتے؟ تو پریشانی کا مطلب یہ کہ جدھر بھی منہ اٹھاؤ چلے جاؤ. اگر کسی پریشانی کا آپ کے پاس علاج نہیں ہے تو اس کا مطلب یہ نہیں ہے کہ جس کے پاس نہیں ہے اس کے پاس چلے جاؤ، تو صبر کر کے بیٹھ جاؤ بس. نہیں آ رہی؟ اگر کسی پریشانی کا علاج نہیں ہے تو بس کسی کے بھی پاس چلے جاؤ، وہ تو اور پریشانی بڑھا دے گا نا. بھائی کسی بیماری کا علاج دریافت نہیں ہوا تو اس کا یہ مطلب ہے جیسے وہ ایک حکیم سا موضوع جو تھا نا اس کو پکڑ کے رکھنا ہے ورنہ موضوع چینج ہو جاتا ہے. روحانی جب بھی آئے گا نا درمیان میں اس کی واٹ لگاؤں گا میں، یاد رکھو، یہ آپ کو برداشت کرنا پڑے گا. وہ ایک حکیم کے پاس لوگ آتے تھے، ایک صاحب آئے کہ میرے پھنسی نکل گئی ہے. حکیم صاحب نے دوا دے دی. حکیم بیچارے کو پھنسیوں کا علاج آتا نہیں تھا، دوا دے دی تو وہ اس شخص دوا لے کر گیا، احتیاطاً پوچھ لیا کہ اس سے پھنسی ٹھیک ہو جائے گی؟ اس نے کہا نہیں. کہا پھر دوا کس چیز کی دی ہے؟ اس نے کہا یہ پھوڑا بن جائے گی. کہا پھر کیا ہوگا؟ کہا پھوڑے کا میرے پاس علاج ہے، پھوڑے کا مجھے علاج آتا ہے، پھنسیوں کا علاج نہیں آتا. تو جو روحانی والوں کے پاس جاتے ہیں نا، ان کے پاس آپ کی پریشانیوں کا علاج نہیں ہے. البتہ یہ کچھ ایسی پریشانیوں میں آپ کو ڈال دیتے ہیں جن کا ان کے پاس علاج ہوتا ہے.
समझ रहे हो? तो आप फिर ये समझना शुरू कर देते हो कि मैं ठीक हो रहा हूं. आप गए, मसला पेचीदा था और पेचीदा हो गया, इसने कुछ किया तो वो जो अलग से बीमारी आई थी वो थोड़ी देर के लिए ठीक, तो फिर वो एक चेन में सारी जिंदगी के लिए फंस गए.